حضرات ایک ضروری اعلان سنو شہردارو حکومت دا اعلان ہے کوئی بندہ انڈے دے کٹھا نہ بہے چار بندے کٹھے نہ بہے ہر کوئی اپنے گھرے اچ بہے پولیس والے اعلان کرنے دے پے روز لسنا کہنا دا بےزتی کرے سو مہربانی کر کے ہر کوئی اٹھی وجو اپنے گھرے وال بہو حضرات ایک ضروری اعلان سنو ملک دے حالات خراب ہیں کروڑوں بیماری دی وجہ کرے تساں اپنے گھرے بہو اچھا نہ بہو انڈے دے اتے پولیس والے اعلان کرے دے پر پیچھے ناراضگی نہ کرائے کہ کوئی سوٹی ماروں کہ کوئی لکڑ ماروں پیچھے کوئی ناراضگی نہ ہو سی ہر کوئی کوئی تلا کرے دے پہ ہر کوئی اٹھی وجو انڈے کرے گھرے وال بہو بیماری چیمن والی ہے ہر کوئی گھرے والی موت بہت کچھ راہ کرے لے پہ سارے پھراوے کو کل کو نراز کی نہ ہوئے کہیں کی سمدی سو جبدی پیئے پولیس سمدی پیئے سارے پھرا اٹھی کے اپنے گھرے لگے وجو انڈے دے ہوتے کوئی بندہ نہ ہوئے در بند ہوئے دکانے دے بلکل دکانے دے در کھلے ہوئے ڈاہ ہزار روپیہ جرمانہ لگسی جیرے دکاندار پکڑیا گیا ڈاہ ہزار روپیہ جرمانہ لگسی ڈھاکی دے سن مہربانی کر کے سارے گزرا کرے دے پہ سارے اپنے گھرے مل باؤ